Hello les amis, vidéo number 2. Et fait de la vidéo كنت باغا نكومباري لكم le coût de la vie في دبي كومباري المغرب بلي ديتاي ديال شحال كتقام في الشهر باش الواحد يعيش هنا من لوجمون ماكله ترونسبور سيرفيس فريمون كلشي. Après c'est une vidéo qui va prendre beaucoup de temps parce que بغيت نكومباري بزاف les aspects et donc غيكون بزاف د المونتاج et قلت باش ما نتعطلش بزاف on va dire هندير واحد لا فيديو تشيت شات على مون اكسبيريونس مع المانكينه في دبي. Alors, il faut savoir que ما عندي rien à voir مع المانكينه. C'est pas mon truc et بعيدة عليه كل بعد. On est d'accord. Mais فجيت هنا كنت باغا نطونطي un truc سبيسيال، قلت شي حاجه اللي ما عندناش في المغرب اي جاتني هاد ليدي. دونك مشيت لواحد لو سيت ديال لي زاماتور سيتاجير الناس اللي ماشي بروفيسيونيل اللي ماشي هادي الخدمه ديالهم اي كرييت واحد لو بروفيل. alors comment ça se passe في هاد لو سيت؟ كيجي لو كليون يقدر يكون اي حاجه، دونك يقدر يكون شي ماركه ديال الكافي ولا ديال الشامبوان ولا اي حاجه، وكيحطوا واحد الاد ولا واحد واحد لا ديسكريبسيون ديال شنو بغاو اي كيجيو دوك لي بروفيل مانكان كي بوستوليو ولا الكليون عجبو داك البروفيل كيعيط ليه الكاستينغ ومورا الكاستينغ كيقول لي واش تخدا ولا لا. مشيت وانا ندير ان بروفيل. اولا غماركيت بان لا ماجوريتي دي بروفيل داكشي بروفيسيونيل كيديروا واحد لي فوتو لوك شنو داكشي لوك بوك، المهم كيديروا ان بورتفوليو بروفيسيونيل مع فوتوغراف اي تو سا، عاد كيديروا بروفيل ديالهم. انا قصديره جبها مشيت وانا ندير ان بروفيل فيه كو دي فوتو نورمال، ومشيت وانا نبوستولي. دونك بانوا لي بزاف الاد الصراحه ما قريتش لي ديسكريبسيون، انا مشي بوستولي et ça fait donc après quelques jours surprise on m'a répondu en me disant que j'ai été shortlisted ou sélectionnée pour un casting مع واحد la marque de sport. Bon, moi et le sport. دونك قالوا لي خاصك تمشي لهاد لادريس وخاص تجي لابسه casual sporty. Casual sporty ça veut rien dire. Donc casual c'est un truc li عادي qu'on peut mettre كل نهار و sporty c'est un style sportif. Donc انا قلت sûrement بغاو un truc عادي li qui fait un peu sport. دونك بكل نية مشيت وانا نلبس un truc عادي qui fait un peu sport. C'était pas du tout ça. Et je m'en suis rendu compte très rapidement. Dès que je وصلت لتماك déjà في الاول تجليت ومن بعد عاد جي ريوسي اتروفي داك ليطاج، مشيت عاد تحل الباب انا جالس في شي جنه. Bon désolé pour la comparaison mais franchement il y avait que des gens beaux. Pour résumer من الاخر كانوا que des gens beaux, que je sais pas, les filles elles étaient très belles tabarakallah, les coiffures, le make-up. C'est là où tu te rends compte بان هادشي c'est le rêve ديال شي ناس زعما ils prennent ça vraiment à cœur. وانا جايه بلو ستيل normal sporty casual. Ok, déjà dès que دخلت je me suis rendu compte que كلشي en tenue de sport carrément. البنات لابسين دوك لي كروب توبس لي اسورتي مع لي ليغين et tout ça. Donc bref, I felt out et complètement off plutôt. Et j'avais qu'une envie, c'était de ressortir. On a bref, le casting en question, donc تخيل كتقولك السيدة présente-toi ديري comme ça شوفي على اليمين على اليسار بلا بلا. ايه من بعد كتدوموندي ليك تبين الايموشنز ديالك، تبين راسك تريست، تبين راسك هابي وداكشي. سيتي با دو تو مون تروك. تريست en mode انا كنت اتريستا من الداخل. سي سوا نبدا نبكي لك سي لا où tu vas savoir que je suis triste, soit je vais rester normal. Donc c'était difficile pour moi باش نخرج mes émotions بين هذا. Donc c'est là où tu vois les professionnels. Donc c'était pas du tout mon élément. ما دوزتوش مزيان داك الكاستينغ et on a خرج en mode plus jamais.
surprise, on m'a recontacté après quelques jours pour me dire que j'ai été sélectionnée, bien j'ai réussi dans le casting ou bien le client بغا يتلاقى معايا. Are you sure? مشيت quand même. Alors encore une fois c'est le rêve de certains, donc الناس فاش كيعرفوا لا مارك كيمشيو كيشريو اللباس ديالهم باش يزيدوا زعما leur chance. La marque en question كانت Under Armour et je me suis rendu compte بعدا بان انا اللي complètement out et que كلشي في الكاستينغ كان لابس لا مارك دونك كانوا عارفينها جو نسي با كومون مي انا بوحدي اللي كنت كاجوال. فكرت ندير لي فور ماشي نشري ونقول non my thing. Donc مشيت tout simplement دوزت داك الكاستينغ et encore une fois ما جانيش راسي عطيت كلشي باسكو زعما جي دي ديفيكولتي باش نبين باش نمثل ما نقدرش نمثل جو بو بروندر دي فوتو مي اي كانوت زعما اكت ولا شي حاجه وندير دي شوز بريف جو مش با دو تو سنتي à l'aise et là encore une fois surprise on m'envoie un email pour me dire que j'ai été acceptée et que le tournage كان le lendemain باش وقالوا لي نصيفط لهم mes mesures donc des t-shirts, pantalons, svelzila et tout ça. Donc c'est fait les XS partout. Et on m'a renvoyé un autre email pour me dire ben au fait ils ont choisi quelqu'un pour le rôle principal et que نقدر نكون انا extra. Ça se passe pas comme ça. I'm a princess, ok? Je suis une princesse. C'est soit je suis le rôle principal bien cadré et tout ça, soit je le fais pas. Guys, 10 ans d'expérience, mannequin. Donc, même si je vraiment accepté, encore une fois, encore une fois, à peine j'ai réussi avec le casting, je sais pas comment, le rôle principal ou rien. C'était juste pour le fan, je voulais avoir un peu, je voulais tenter un peu l'expérience. On bête. Ça vient presque qu'un postuler que c'est pas mon truc et هذا حتى il y a 3 jours ولا نقول عرفتي شنو مشي للسيت نشوف شنو كاين مشيت encore une fois ما قريتش la description bla et là on me répond pour me dire que j'ai été sélectionnée pour un casting. Ok, le casting en question كان le Garnier et donc c'était pour la coloration de les cheveux et tout ça. مشيت et donc une fois sur place je savais que une vidéo donc j'ai enregistré j'ai filmé un peu donc je vais vous laisser voir un peu les images. It's okay? Yeah. Okay. This is you. Oh, okay. مشيت لتماك on m'a dit que le casting est خليجية. guys انا في المغربيه مازال كنفكر بعض المرات واش نقول هادي ولا هذا وانت كتقول لي انا نهضر بالخليجيه. non jamais de la vie. Je me suis dit عرفتي شنو je vais quand même tenter le truc. Donc خرجت pour le premier casting كان il fallait répondre à des questions donc كيسولك على راسك كيقول لك describe yourself وهذا من بعد كيقول لك زعما شنو كيقول شعرك عليك وهذا. دونك نون سولمون كان خاصني نفكر شنو هنجاوب باش يكونوا دي ريبونس انتريسانت مي كان خاصني نترجمهم للعربيه وعاد كان خاصني نتعلم كي نبرونونسيهم بالخليجيه. that's it pour هاد لو كاستينغ. دونك خرجت قلت ليه وقت عطاني لي كيسيون مشيت كنبريباريهم تلاقيت مسكين واحد السيد بدا كيعاونني حفظت ان بو لو تروك اي دخلت دوزت الكاستينغ. Ils m'ont donné un peu de temps pour répéter. Please introduce yourself. Why do you color your hair? لأنه معظم الأوقات لأنه What did your hair say about your challenges? Alors pour le casting j'ai un fou rire tellement تبلوكيت باسكو وفات خرج لي على السكريبت دونك انا حافظه داكشي بهذا بالفصيله
ايه هو جاتو مع راسو في وسط الكاستينغ يقول لي شنو هما الهوبيز ديالك، شنو هما تي هوبيز، شنو هما تي، شنو عزيز عليك ديري. ماك قلت لي ماركتينغ. علاش كنت كنفكر في فوتوغرافي، انا ما عرفتش شنو هي فوتوغرافي لحد الان، ما عرفتش شنو هي فوتوغرافي بالعربيه. دونك فريمون ما بغى يخرج ليا والو. انا دابا فكرت مع الركول قلت كون هي قلت شي حاجه واخا انا ما كنديرهاش، جونغ السباحه ولا شي حاجه اللي عرفتها بالعربيه، ما بغى يخرج ليا والو. دونك بزاف كندخل ونخرج في الهضره، سورتو بوغ لي كيسيون اللي ما كانوش في السكريبت. دي كو ساليتو دخلت لان دوزيام كاستينغ اللي ديال لا مارك فيت. ما حكي لك عن اوكي ما حكي لك عن معاناه. Which one do you want? Thank you so much. No problem. Thank you so much. الا كان فيه بزاف التمثيل، دونك هنا كان عندي لا بروميير ايتاب هي نحفظ داكشي، نحفظ لا برونونسياسيون نمثل. دونك جيتي تالمون فوكست بن نبرونونسي داكشي مزيان كو كنسى ما نمثل، ولا سي الكونترير. Et en plus j'étais pas du tout en confiance parce que كانوا sur place خليجيات، et donc عرفت بان عندهم واحد الكومبيتيتيف ادفانتج اللي هو سي لور لونغ، دونك سي تري ناتوريل. هيبقاو يفكروا غير في كيفاش هيمثلوا، ما يبقاوش يفكروا في شنو هيقولوا، سي لوغتهم. دونك دوزت لو كاستينغ et là aussi زعما que des fous rires. Vous allez j'ai pas pu enregistrer كلشي bien sûr, j'ai enregistré quelques parties فين داك لا بيرسون كانت مشات وكانت غير كان براكتيسي، دونك ما كاينش الفيديو ميكر. كان ان ترويزيام كاستينغ اللي انا سور بلاص قالوا لي واش بغيتي تبارتيسيبي فيه، وكان ديال في بيروت. مي جي فهمتي جي با بو لو فير باسكو فوالا زعما جو فوايي با نسافر حتى لتماك ونسجل، دونك سيتي با مون تروك. قلت ما تكافي حتى مع هادشي مقيل نسافر بوغ سا، دونك جو لي با في. Et المهم c'était une belle expérience. Donc pour vous donner une idée, c'est des trucs qui sont vraiment accessibles à tout le monde et c'est très bien payé pour ce que c'est. Donc pour vous donner une idée, la campagne ديال Vite هي la moins payée. Je pense que c'est 5000 dirhams مغربية. من بعد كاينه لا كامباني ديال غارنيي سي ب2 مليون مغربيه، وعاد لا كامباني ديال بيروت سي انتر 2 مليون ولا 3 مليون، وبيان سور يسوكوب ديال الترونسبور والهوتيل وكلشي. دونك سي با مال. دونك كاينين زعما كاينين با مال دانونس تماك، واي واحد يبو لو فير الا كان بيان سور يقدر يمثل و il assume complètement, donc il a confiance وهذا. المهم moi j'ai réalisé que c'était pas vraiment mon truc. تقدرش انا عاوتاني ترشق ليا بقى واحد 2 موا دون بوستولي شي حاجه، مي بوغ لانستون سيتي ما بسيت اكسبيريونس مع المانكينا هنا، ولا سي داخل فيه حتى الاكتين، دونك سي با مانكينا. مي بون c'était une petite expérience. Je voulais la partager avec vous بما قديت la vraie vidéo اللي غتكون la semaine prochaine. Ça va être, je pense, une vidéo intéressante parce que vous allez réellement voir ce que ça coûte de vivre ici. Donc malgré la vie bling bling et tout ça, au Dubaï ou le qu'est-ce que ça vaut vraiment, واش c'est accessible ou là. تقدروا توليو تبغيو المغرب encore plus باش تشوفوا la vidéo. Donc j'ai partagé tout ça, ou à la semaine prochaine. Merci, bisous. J'ai fini.